والدین کوں پاݨی دے گلاس دی امید نہیں ہوندی، جݙاں او دنیا توں ٹر ونڄن، فوت تھی ونڄن۔ ول اساں لوک کیا کریندے ہیں؟ قل خوانیاں کریسوں، بہت بڑے خرچے کریسوں۔ ہݨ چند جملے، اللہ بچایا مرحوم مغفور، جیندے ایصال ثواب واسطے اساں حاضر تھئے سے، اچھا انسان۔ دعا ہے کہ اللہ تعالیٰ اوندی مغفرت فرماوے۔ دل دے گہرائیں دے نال دعا کرو، اللہ تعالیٰ اوندے درجات بلند فرماوے۔ پسماندگان کوں صبر جمیل، اجر جزیل عطا فرماوے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ اتوار ہے، 30 ݙسیندے پئن ربیع الثانی دی۔ اگر کوئی کمی بیشی ہووے تاں معذرت، اساں کہیں جاؤں سورس گھندوں، کل بہرحال کنفرم تھی ویسی۔ تے 3 ہے نومبر دی تاریخ، 20 تھی ڳئی ہے اڄ کچے دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں دے وکھری ڳالھ، امید کرنا سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اتوار والے ݙینہوار خاص طور تے ایونٹ ٻہوں زیادہ ہوندن۔ اڄ دی ویڈیو دے وچ میں ہک المیہ جیڑھا ہے وسیب دا، بدقسمتی نال زیادہ تھی ڳئے، اوندے اتے ڈسکس کریساں۔ اینکوں سوچݨ اور سمجھݨ دی ضرورت ہے، اینوں تے غور ضرور کرائے۔ تہاݙے پاسے ایویں ہوندے تاں ݙسائے۔ ٻی ہک انوکھی اڄ ایف I R تھئی ہے پاکستان دے وچ، اوندا ذکر ہی کریسوں۔ تساں اگر پہلی دفعہ آئے ٻیٹھو، وکھری ڳالھ، تے اینکوں کر گھنو سبسکرائب، ولا اے ساریاں ڳالھیں کرینوں آپ۔ جنہیں دوستیں میݙے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں دا ڈھیر سارا شکریہ ادا کرنا۔ اتوار والے ݙینہوار قرآن خوانیاں، شادیاں، اے ٻہوں زیادہ ہوندیاں۔ اڄ دی جیڑھی روٹین ہے، میں تہاکوں شیئر کرنا، تے انہیں ہر ڳالھ دے اتے تساں میݙے نال تھئے ہوسو۔ میں درکدے بھڄدے ناشتہ کیتے، میݙے ہک وسیب دے وچ ہمسایہ اللہ بچایا سومرا فوت تھیا، اڄ اوندی قرآن خوانی ہئی، ٹائم آ ختم شریف پڑھݨ دا 9 وڄے دا۔ اساں اتھاں پہنچے ہیں۔ اوندے بعد روٹین اے ہئی کہ 10 وڄے ہک کوٹ طاہر نوجوان ٹریکٹر دے اتے روٹا ویٹر مریندے ہوئے بیچارہ ڈھٹھے، روٹا ویٹر دے وچ آ ڳئے، او فوت تھی ڳیا ہا۔ اوندی قرآن خوانی 10 وڄے ہئی۔ ولا رسول پور قصبے دے وچ جامپور سٹی کنوں پرو ہک نوجوان دبئی دے وچ ہارٹ اٹیک دی وجہ فوت تھیا، اوندا جسد خاکی آئے گھر، اوندا اڄ جنازہ 11 وڄے اتھاں ساکوں ضرور پہنچݨا ہا۔ ہݨ 9، 10، 11، باقی ہے ہک شادی، اوندے اتے جیڑھلے ونڄوں آ پئے، ایشو کائنا ہا۔ اساں پہلی قرآن خوانی تے جیڑھلے ونڄ ٻیٹھوں نا، 9 وڄے مولوی صاحب مائیک سنبھال گھدے تو تقریر کوں شروع تھی ڳیا۔ میں انہیں مولویاں کوں ریکویسٹ کریساں کہ جیڑھلے تہاکوں علم ہی ہے، 9 وڄے the time ݙتا ہوئے، تساں 9 وڄے اٹھی کریں تقریر شروع پئے کریندو، لامحالہ 10، 15 منٹ تاں تساں گھنݨن۔ مولوی کوں پتہ ہے پیا، ایں وسیب دے وچ ݙوجھی قرآن خوانی 10 وڄے ہے، لوک اتھوں ایزی تھی کریں اوݙے ہی ونڄݨا ہے۔ اوں قرآن خوانی والے ہمسائے میݙے کوں پتہ ہے پیا کہ قل خوانی دے اتے ولا لوکیں ونڄݨے، 10 وڄے اتھاں ونڄݨا ہے۔ کوئی پرواہ کائنی، 9:30 ہنے وڄا ݙتن۔ اساں کوں بالکل ٹائم تھوڑا بچے، اساں ایگزیکٹ 10 وڄے او بھی قرآن خوانی وچ پہنچ چکوں، کیونکہ 3 کلومیٹر دا وچ فاصلہ ہا۔ اچھا، اتھاں پہنچ ڳیوں، اتھاں مصیبت نویں کھڑی تھی ڳئی، کہیں سیاسی شخصیت آوݨا، اوندا انتظار تھیندا پیا۔ مولوی صاحب مکائے کم کوں، نوجوان آ کے کن اچ آکھیے سئیں 5 منٹ اڳوں تے ڄلو پئے۔ او ساکوں محسوس تھی ڳئے کہ کہیں آوݨے، او اوسی نہ جے تئیں ختم نہ پڑھایا ویسی۔ ہݨ انہیں لوکیں کوں پتہ ہووݨا چاہیدا ہے کہ اساں 10 the time ݙتا، 10 وڄے اساں کم کوں مکا ݙیوں۔ کہیں ٻئے کݙہیں ونڄݨا ہووے، کہیں دی ٻی مجبوری ہووے۔ خیر، او سیاسی شخصیت آ ڳئی ہے، 15، 20 منٹ انہیں جیڑھا کھپا چھوڑے۔ ولا اساکوں 11 وڄے ونڄݨا جتھاں جنازے دے اتے، او جگہ اتھوں کنے 15، 16 کلومیٹر دور ہئی۔ اساں گاڑی اچ ٻیٹھوں اور بے تحاشا ریش ڈرائیونگ کرݨی پئے ڳئی جنازے دے اتے پہنچݨ واسطے۔ حادثہ وی تھی سڳدا ہا، مسئلہ وی تھی سڳدا ہا۔ خیر، الحمدللہ صفاں کھڑیاں تھیندیاں پیاں ہن، سدھیاں تھیندیاں پیاں ہن، اساں جنازے اچ شرکت کر گھدی ہے۔ جنازہ جیڑھے ویلے پڑھ گھدے سے، ولا ڳیوں شادی دے اتے۔ شادی اوں جنازے والی جاہ کنوں 35 کلومیٹر دور ہئی۔ رستہ دشوار گزار، کہیں جاہ دے اتے کچا، کہیں جاہ دے اتے پکا۔ اساں اتھاں پہنچوں، اتھاں جیڑھے ویلے پہنچوں، 1، 1:15 the time تھیندا پیا۔ شادی والے آکھیے سئیں میݙا کھانا مک ڳئے۔ ادا بکھے اتھاں ولیوں، گھر آیوں ہاں، روٹی دا گراں کھادے سے، سر ہی پھردا پیا، اللہ دی قسم ہے، کیونکہ ٹائم دے اتے روٹی نہ ملے۔ میں پہلے تو مولویاں کوں گزارش کریساں کہ یار، ٹائم دے اتے ختم کیتا کرو، اوندے بعد تو کوئی آکھے وی سہی تو احتجاج کیتا کرو، لوکاں کوں پابند بݨاوݨ وچ تساں اپݨا کردار ادا کرو۔ ہݨ لامحالہ تساں آکھسو سئیں، آہدے جو ہن سئیں، اساں تاں پچھے آکھݨا پوندے۔ نہیں سئیں، اگر تساں ریگولر نمازی ہیوے، دین دی ہی کوں ڄاݨدو، تہاکوں وقت دی اہمیت دا پتہ ہووݨا چاہیدا ہے۔ اور اے ایفائے عہد نہیں، زبان دا پختہ ہووݨ نہیں، تساں تاں بریک نہ کرو ایں اصول کوں۔ ولا انہیں ساری چیزیں کوں مائنڈ تے رکھݨا پوندا ہے کہ بھئی کہیں ٻی جاہ تے تاں نہ ونڄݨا ہوسی، کہیں دی کوئی ٻی مجبوری تے نہ ہوسی۔ ولا ٻی گزارش او شادی والے بھراویں کنے وے، ادا اپݨی چادر کوں ݙٹھا کرو کہ اے کیہ تک پڄدی ہے، میݙا سر کڄیسی نہ کڄیسی۔ تساں جو پیر درگھیر کریں سم تھیندو تے ایݙو بچ ونڄو یا اوݙو بچ ونڄو، بری ڳالھ ہے۔ کہیں بھرا کوں تکلیف ݙیویندی نہیں، تکلیف ݙتی وی سہی، اوندا احترام کیتا کرو۔ خیر، اے یقین کرو سوشل ایشوز ہن، انہیں دے اتے گفتگو کرݨ دی وی ضرورت ہے، انہیں کوں سمجھݨ دی وی ضرورت ہے، انہیں دے اتے عمل کرݨ دی وی ضرورت ہے۔ ہݨ اندروں اصل ڳالھ والے پاسے میں تہاکوں ݙسیا، ایف I R کتھائیں کوئی تھیوے مسئلہ، کٹواؤ پرچہ کہیں دے اتے، کہیں ملزم نال کرو ٹھاہی۔ تے اے ڳالھ سݨ گھنو کہ ہݨ ایف I R ݙیندی ہے حکومت تہاݙے اتے۔ اے ہک ایف I R تھئی ہے، میں چاتی کھڑاں، میں تہاکوں ݙسینداں، تھانہ ساہیوال ہے، ضلع سرگودھا ہے۔ 1066/24 مقدمہ نمبر ہے، جیڑھا کٹیا ڳئے بندے دے خلاف۔ مقدمہ کیدا ہا؟ مقدمہ کیدا ہا؟ او مقدمے the number ہے 833۔ ایندا جرم ہا 393۔ 393 مطلب سرقہ بالجبر، زورے دے اتے کہیں دی چیز کھسݨ، زورے دے اتے کہیں دی چیز کھسݨ اور اونکوں نقصان پہنچاوݨ۔ ایندی سزا ٻہوں زیادہ ہے۔ ادا تیں پرچہ کٹوائے اوندے اتے، ولا پولیس محنت کر کریں اوں آدمی کوں پکڑے۔ اگر او ہا بے قصور، اوندے نال وی ٹھاہݨا، پہلے معاملات کوں ݙیکھ گھنے ہا۔ پولیس سارا کم ٹورے، جیڑھے ویلے عدالت ڳئے ہن مارکا، اتھاں او پھر ڳئے، اوں آکھے میݙا سئیں اے ملزم ہی نہیں۔ جج نے اونکوں چھوڑ ݙتے۔ ہݨ پولیس پرچہ کیوں کٹے؟ پولیس پرچہ اس واسطے کٹے کہ ایہے لوگ آزاد تھی کریں، تساں آپس بارگین کر گھندو، ٹھاہے ویندو، رس مس ویندو۔ اگر او ہے کرمنل، او کریندے کرائم، کل او کہیں ٻئے کوں نقصان پہنچیسی، کل او کہیں ٻئے کوں کھسیندا کھڑا ہوسی سڑک دے اتے۔ کوشش کیتی کرو، اے دشمنی کڈھݨ واسطے پرچے شرچے نہ کروائے کرو۔ اگر او پراپر کہیں جرم کیتا، کہیں تہاݙی جان کوں نقصان پہنچاوݨ دی کوشش کیتی ہے، کہیں تہاݙا حق حلال دا رزق کھسݨ دی کوشش کیتی ہے، تو ولا اونکوں معافی نہ ݙتی کرو، اوندے نال ٹھاہے نہ پئے کرو۔ کم از کم اے ذہن اچ رکھیا کرو کہ اینکوں چھڑیندے پیوں، جیڑھے اڄ میݙے اتے ہتھ پاتے، میکوں پکڑݨ یا کھسݨ دی کوشش کیتی ہے تے کل کہیں ٻئے کوں نقصان پہنچیسی۔ ایسے لوگیں دا احتساب، ایسے لوگیں کوں سزا ݙیواوݨ ضروری ہوندا رہندے۔ ہݨ اے پہلی ایف I R ہئی جیڑھی ریاست نے، حکومت نے پولیس دے ہک کانسٹیبل دی مدعیت دے وچ کٹی ہے، مدعی دے خلاف، کہ بھئی تیں ساکوں سارا عذاب ݙتے، جیڑھے ویلے معاملہ جج صاحب دے سامݨے ڳئے، اتھاں پھر ڳئیں توں۔ توں ٹھاہی کر آئیں، رس مس ڳئیں، یا جیڑھے طریقے نال۔ ہݨ ایندا ہک پہلو اے ہے کہ اساں آکھسوں سارے، تساں ہی آہدے پئے ہوسو بھئی ٹھیک ہے یار، صلح ہی ہوندی رہندی ہے، معاملے سیٹل تھی ویندن، صلح کر گھدی ہے تے کیا برا کیتے۔ لیکن ایں پوائنٹ کوں کائنڈلی ݙیکھسو کہ جدوجہد دے بعد کوئی ملزم قانون دی گرفت وچ آ ڳئے، اگر او، میں ولا آکھساں کہ او ہے پراپر ملزم، تے اونکوں سزا ݙیواؤ، اونکوں سزا ݙیوݨ ݙیو۔ اڄ تہاکوں لٹیندا پیا، تساں کنے کجھ کھسیندا پیا، کل تہاݙے بیٹے کنے کھس سڳدے، اونکوں نقصان پہنچا سڳدے۔ تے ہوشیار رہوائے، میں تہاکوں ایں وکھری ایف I R دے بارے وکھری ڳالھ تے ݙس ݙتے، ولا اے نہ آکھائے ساکوں ݙسیا کہیں کنا۔ اللہ ساکوں صراط مستقیم تے چلاوے، تے تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں کل ولا ملسوں ٻی وکھری ڳالھ نال، فی الحال ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔